ڀلا ڀلا پهلوان پهتا آهن، زبردست مقابلا ٿيندا اڄ ۽ اڄ پهتو آهي يوٽيوب چينل جو نمائندو لاڙ ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو پهتو آهي، جيڪو باقاعدي سڄو ملاکڙو ٽيلي ڪاسٽ ڪندو ۽ پوري دنيا ۾ اوهان کي ڏيکاريندو ۽ هي اوهان جي پنهنجي راند آهي، سنڌي قوم جي راند آهي، باقاعدي هن دور ۾ سوشل ميڊيا تي اسين پوري دنيا ۾ وائرل آهيون ۽ هنن اسان کي باقاعدي مٿي پڄايو آهي. مڪلي، رپورٽر، محمد امين جوڻيجو، لاڙ، ملاکڙو چينل، ٽي وي يوٽيوب تي اوهين سرچ ڪندا ته باقاعدي اوهين پنهنجو پاڻ کي ڏسندا ۽ سڄي سنڌ جي پهلوانن کي ڏسندا. امين درس گيلماڻي کان پهتو آ. توتي ٿيو اسان کي نه ڏيار. اسان کي نه ڏيار. ها ختم لڳي آ. محمد موسو ملاح پهتو آ منهنجو نالي ڀائي غلام لالا هولاڻي. محمد موسيٰ هولاڻي صاحب. هن ميلي جا ڌڻي، هن ميلي جا مالڪ، شهنشاهه پهچي ويا، سائين محمد شاهه بادشاهه، سائين محمد شاهه جيلاني پهتو آ، گادي نشين، سائين جميل شاهه بادشاهه پهتو آ، گادي نشين، سائين باقر شاهه جو فرزند، سائين حنيف شاهه جيلاني پهتو آ. سائين پير غلام شاهه جيلاني پهتو آ. سائين. پير محمد شاهه جيلاني صاحب مونکي 5000 وارو هار وڌو ۽ سائين مونکي هر سال. ۽ سائين جميل شاهه جيلاني جيڪو سائين باقر شاهه جو فرزند آ اهو به موجود آ اهو به مونکي هار وجهندو آ مهربانيون سائين جميل شاهه جيلاني صاحب جو ۽ سائين حنيف شاهه جيلاني جيڪو پير حنيف شاهه جيلاني صاحب ۽ سائين غلام شاهه جيلاني صاحب سائين منو. نديم ملاح ۽ نصر رشيدي ملهه جي مقابلو سخت تن تناتن جو مقابلو شروع ٿي ويو زبردست مقابلو شروع ٿي ويو شيدي باقاعدي وارا به طرح گهماء پيو ملاح بچڻ جي ڪوشش ڪري رهيو آهي زبردست مقابلو سخت جعفر شيدي جو شي سڏايو هليو ملاح مارڻ جي ڪوشش ڪئي ٿورو پريان ويو ابا اڳيان نه اچو زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي هوشيار شيدي هاء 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 ملاح واه ملاح واه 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 نصرالله شيدي انعام جو الله کي انعام ڏني سندس قرب. دوستو پهلوانا ملو اڏا وچ تي وڙهو هو ماڻهو اڳيان ٿا اچن ملو اڏا وچ تي وڙهو ملاح. بيعزتي ڪندو ڪير به هجي. ڪو به پهلوان بلا سڏ نه اچي ۽ جيڪو به هيڏانهن اڳيان ايندو ان کي اسان ويهاري ڇڏينداسين. هٿ پئجي ويا رزاق شيدي رزاق شيدي. محمد يوسف خليفو جيڪو نور شاهه بادشاهه جو خليفو آهي تنهن مونکي 200 روپيا انعام ڏني آهي ۽ محمد يوسف خليفو ٿورائتو آهيان جي پنهنجي مول درگاهه مرشد تي خوش ٿيندي مونکي 200 روپيا انعام ڏني آهي دوستن کي يارن کي ڀائرن کي عرض ٿا ڪريون ته سائين هڪڙو ڦيٿو کنيو آهي آء به سائين جا مريد آهيو توهان به انعام ڏيو. هي واه انار کان استري واه واه ري واه. هاء صدقي وڃان مون ٽٽڙي سيد محمد شاهه جيلاني صاحب رامچند ڪاراچند جو ڀاء سائين محمد شاهه جيلاني کي بوشڪي جو پٽڪو اوڍائي رهيو آهي. هوشيار هٿ پئجي ويا هليا هوشيار ملاح صدام ملاح صدام ملاح هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو گلدستو خاص ڪلي نه هوشيار هوشيار ملاح صدام ملاح ۽ گلدستو خاصخيلي ڪراچيء جو قلعو ڪراچيء جو پهلوان. جي جميل شاهه بادشاهه جو ٿورائتا آهيون جنهن اسان کي 5000 وارو هار وڌو. سائين محمد شاهه اوهان عنايت ڏيو عنايت کي ڪلو ڏيو. هي خاشقري تمام بهترين مل آهي ان کي انعام ڏيو خاشقري کي. واه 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 موت ٽلي هاء هاء واه سائين نور شاهه بادشاهه تنهنجو ميلو ميلو مچي ويو رنگ رچي ويو. اي هاء هاء واه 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 هي ڏاڙهي خميس وارو هيٺي خميس واري کي دسي ويو. سمتل خاشقري کي اوٺو ماري ويو اوٺو. بابا ۽ هڻو هٿ ۾ ڳالهايون مل ڪري ڇا ڳالهايون ياد وارو ڳالهايو ڪونه ۽ هٿ وارو اسين مل ٻڌائينداسين اوهان جي هٿ پئجي ويا. مل ڏسو اهي مل ڏسو مهمان ڪوٺي وڃي. ڪراچي جي صدام جا لاها ڪڍي ڇڏيا، کڻو پنهنجي ڀاء کي رنڊيء ۾ ويڙهي. ڇتر ڇلني هي دل گهٻرا رها هي، محبت ڪا جنازه جئه رها هي. علي علي بول غم نه رهي ڪو، علي دا حب دا، کڻو لاش کي. لاش لا اله الا الله محمد رسول کڻو ڀاء جو رنڊيء ۾ ويڙهي. سائين کي لويون ۽ سائين کي هار ۽ لنگون لويون جيڪي سائين کي پنهنجا مريد وجهي رهيا. واه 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 جيلاني توهان جو ميلو ميلو مچي ويو رڳ رچي ويو. واه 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 چارئي طرف برسات پئي هلي هي هوا ٿڌي پئي لڳي. نور ذرا سائين ڀلو سنڌ ٽي وي پوري سنڌ ۾ ڇو پوري دنيا ۾ هي ٽي وي هلندي آ نور حسن سولنگي جي. ۽ سائين مل ڏسو. تنگ ڇو ٿو ڪرين ماڻهن کي زياده تون هرو ڀرو گهڙي گهڙي بيٺو آهين پيرن جي مٿان پير تو ڪونه نقصان ٿيا چوٿا وٺي هلو سائين ڏني آهي توکي اڃا ڇا کپي بابا سخي جو درا، هي سخين جو درا، علي علي بول، اهي کڻي ڪونه ايندا آهن، جيڪو به ملندو آهي، جيڪو به سائين کي ملندو آهي، ته درگاهه تي خرچ ڪندا آهن. ۽ Ghulam Nabi Hingoro پهتو آهي اسان جي ملاکڙي ۾ جيڪو باقاعده عبدالڪريم سومرو پهتا آهن. دوستو اوهان جي سامهون جيڪي جوڙي آئي آهي گهڻا نوان. هي ضلعي گهوٽڪي جو آ ۽ پنجاب جو به آهي رحيم يار خان ۾ به هن جا گهر ۽ پنهنجو ضلعي گهوٽڪي ۾ به ۽ خان محمد شورو اها جوڙي ملاکڙي ۾ وڏي مان وڏي ۽ پهرين جوڙي جي جوڙي آ. منهنجي آيل مهمان چوندا آهن نبي بخش قلعه واحد سان آيل مهمان اپيل ته اها جوڙي بل جي لائق خصوصي بل ضروري آ هر شورا. شورو ۽ خان اعواڻ. شورو ۽ اعواڻ دل جهڙي جوڙي آ. شورو قسم خدا جو غلام حسين سان رجب رحيمي سان الاء ڪهڙن ڪهڙن پهلوانن سان مقابلا ڪيا آهن. هاڙي شورا خان بهادر شورو ٻيو مل ڪير به انهي ميدان تي نه اچي ابا يوسف اها هڪڙي مل ٿئي ماڻهو مزي سان ڏسن. پوء وري اوهين ميدان تي اوهان کي گهرايان ٿو، اڃا ڪير به نه اچي، متان نه ڪنهن کي ڪجهه چئي وجهان. مهرباني، مهرباني، ٿوري دير، مل اوهان جون ڪرايون ٿا، ڪير به ڪونه رهجندو، پر آيل مهمان کي مل هڻڻ ڏيو، جيڪو گهوٽڪي کان آيو آهي، اسان جي مرشد جي ميلي ۾. شهر کي پاسل ڪري وڃن. اڙي تون ويهه ته سهي. خبر ڪيتري آهي ڪم ڪريون ٿا. با گلزار گبول جو 1000 رپيا بل شورو تي 5000 رپيا انشاء الله تعالي اڃا بل وڌندو چاچا واحد بخش ڪجو نبي بخش ڪجو بل ضروري آ ابا اٿاڻ سائين جو بل ٿيندو دعا جو ۽ درگاهه جا بل به آهن مين درگاهه جو بل جيڪو خوش نصيب ڏسندو درگاهه جي نالي جو بل چاهي ڪيترو به هجي اهو ڪروڙ کان مٿي ويندو آهي چاهي درگاهه جي نالي جو بل اهو ويندو آهي. هوشيار ٿي خان اعواڻ پنجاب ۽ سنڌ جو مقابلو هيڏانهن خان شورو خان اعواڻ بابا جي هن جوڙي تي 3000 رپيا انعام ۽ محمد زرفي جا 500 رپيا لال محمد لاشاري جو 1000 رپيا ۽ ٻيو الله تنهنجو ٻڌايو بل هوشيار ٽن ٽنا ٽن مقابلو سخت مقابلو واھ بلي خان اعواڻ ۽ خان شورو ضلعو ٺٽو ۽ پنجاب گهوٽڪي هوشيار سنڌ ۽ پنجاب جو مقابلو لڳو پيو آهي، مزي وارو مقابلو لڳو پيو آهي، زبردست مقابلو لڳو پيو آهي، ڪير به اٿي نه. زبردست خان اعواڻ مل پهرين مقابلو سخت زبردست انعام ڏيو گلدستي کي هاء هاء اعواڻ هاء اعواڻ عنايت خاصخيلي جو قدر ڪريو بلوچ جو قدر ڪريو انعام ڏيو پهلوانن کي ۽ اسان انعام کڻندي به انعام آڪاسي محمد جهڙا مٿو پيا هڻون سڀني کي منهنجي اپيل آهي ته اسان ڏانهن به انعام موڪلين ٽن ٽناٽن جو مقابلو باقاعدي هوشيار. زبردست مقابلو خان بهادر شورو ٺٽي ضلعي جو شان مان خان بهادر شورو باقاعدي واه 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 مل گڏ بابا. ميرا پٽ جڏهن به ميلي ۾ ويٺو هئين ڪيڏانهن ويندو هيڏو سارو ايندو ڪير چورائيندو خاص ڪري چمن جو. او شورا! گهوٽڪيء مل کي اهڙو ٻاڻ، اهڙو ٻاڻ، جو هو ٺٽي ۾ اچي ته هن کي شورو ۽ شيدي ياد هجن. ٺڪا ڪريس، اهڙو ڌڪ ڏينس جو ته آئون هجان ته پارسل ڪريانس ها. يا الله توکي شوري جي پارت. ابا مل، ابا مل پهلوان. ملن کي کپي ته ٽول ڀرائي. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو آ ۽ غريب مل گڏ بادشاھ. سر موسي کي سڏ ڪري انعام ڏني ۽ ساڻس گڏ امامت عبدالڪريم سومري به انعام ڏني اسان لاهوت وارن کي قرب. هوشيار. با ڪرائي ڪم اسان سڀ ڪم ٿا ڪيون قرب. هوشيار هوشيار. هوشيار، خان بهادر شورو ۽ خان اعواڻ سنڌ ۽ پنجاب جو مقابلو زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي هوشيار شورو شورا هن گهوٽڪي واري جو اهڙي مل ڪري جو ڪال هن کي خبر پئي ضلعي ٺٽي ۾ مل آهن هن کي داخلو تياري ڪري ۽ ڪاشف جو ٿيو. سائين فرحان شاهه اياز شاهه جو ننڍو ڀاء سهڻو سيد يا الله توکي پارت شوري جي شورا او شورا خوش هل تاڙي لڳي دوستي واري لاء تاڙي لڳي ههڙي ملئي ملاقات. مهربانيون مهربانيون محمد علي جو ڪيو سان جي يار جو يار ۽ معصوم شاھ جي ميلي ته اڳواڻي ڪندڙ بسم الله زنده باد بابا حاجي حنيف اهڙي سان پهتو گلن جو سوا بابا حنيف هو ادا ويو ادا ويو قاسم تون ته ويو ادا ويو پٽ تون منهنجا مٿا ڇالا ٻڌئين پي الله زندگي ڏي نه الله آباد رکندا جيڪي به هتي پهتايو هن جيڪي به هن درگاهه تي پهتايو سائين محمد شاهه سائين وقار شاهه جي طرفان جيل تائين سڀ ڀلي ڪري آيا جي ڪري آيا ادا غلام نبي بل ڪرائي. غلام نبي شيدي غلام نبي شيدي ۽ ادا غلام بلوچ اڄ مهل غلام بلوچ ڇپ ٻڏي پيو پوء مهل جو مقابلو جاري آ ساري آ هوشيار شيدي ابا ويو ته سهي 7 ڪلا هن 7 8 ڪلا بيٺا آهيو ڪهڙا خيال سان بيٺا آهيو پاڻ نه ڏبو 200 روپيا مهمان ڪيو. محمد ايوب ڪيو گورن جي سار تي اسان کي 200 رپيا انعام ڏني اچڻ سان ٻئي نمبر جو پڙ دادل دادل لاء ڪو به ٻئي نمبر جو پهلوان ڪونهي. هيڏانهن رائل شيدي هيڏانهن گلزار ڪپور جي فرمائش تي شيدي سان خان اعواڻ وڙهي. خان اعواڻ ۽ غلام نبي شيدي. خان اعواڻ 2000 رپيا انعام. گلزار ڪپور گلزار ڪپور جو 2000 رپيا انعام. سنڌ ۽ پنجاب تي لڳي تاڙي لڳي تاڙي. سنڌ ۽ پنجاب گلزار ڪپور جا 2000 رپيا انعام ۽ لال محمد لاشاري جو. بلڪل خان کي انعام ڏيو. هيڏانهن ونيش ڪمار جيڪو ٿر کان آيو آهي ڪٿان ڀاڙا انٽرنيشنل پهلوان، ٽڪ ٽوڪ جا پهلوان، يوٽيوب جا پهلوان، باقاعده پهلوانن پوري ٽي وي چينل ۾ ڏسندا وڃي ايمن نظري سان راج شيدي ۽ ونيش ڪمار ونيش ڪمار ٿر ۽. ٻئي وٽ ڪٿي؟ هاء هاء واه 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 نور شاهه باجا تنهنجو ميلو ڪهڙو لکن جو ميلو لڳي پيو هنج ميلا ڪجن هنج ميلا ڪجن واه مرشد ميلو اوهان جو واه مامن شاهه واه مامن شاهه سائين جيلاني واه زنده باد سائين وقار شاهه جيلاني نديم ميل نديم ميل جيڪو غلام لڳا پوء اسين نديم ميل جا ٿورا تائين هڪڙو سال جو موڪليو ونيش ڪمار راء شي اما وڙهو ڇوڪرا اڳيان ته وڙهي نه هسڪني هوشيار مقابلو ڪٿي ٻڏي نه مران آئون محبوب جي ميڙ ۾. سڀني کان پهرين ته درگاهه جي نور شاهه رحمت الله عليه جي سڀني. انهن گادي نشينن کي، منهنجي سر جي تاجن کي، سيدن شهزادن کي ۽ عقيدتمندن کي، مريدن کي السلام عليڪم الله علي مدد. ننڍڙي عمر ۾ کوڙ ساريون ڪاميابيون ماڻيون اٿس ۽ ان سان گڏ بالمقابل آهي پهلوان نائب شيدي. هيڏانهن احمد خان پٺاڻ جو 5000 رپيا بل آهي رائب شيدي ۽ منيش ٺڪور تي. احمد خان پٺاڻ جو 5000 رپيا بل رائب شيدي ۽ منيش ٺڪور تي. ۽ اسان خاص ڪري برادري جا خاص طور تي جيڪي ٿورائتا جو خاص ڪري برادري هن ميلي کي ۽ هن الله جي پنهنجي مرشد جي ميلي کي چمڪائي ٿي ڊيوٽي ڏي ٿي ته الله کيس سلامت رکي ۽ سڀني قومن جا اسين ٿورائتا آهيون. آء سائين گادي نشين جي طرفان سڀني قومن کي خوش آمديد ۽ ڀليڪار چوان ٿو. الله سائين توهان کي عزتن سان نوازيندو، الله سائين توهان کي ٻيڙو پار فرمائيندو. هٿ وٺي مقام انتهائي سخت پناهه رائج ٿي ٿي ۽ جناب منيش اهي کڻي اڇلائي جو تک تان اٽي جي ٻوري ڪري پئي. واهه واهه ري ونيش ٺڪور واهه. هي ونيش ٺڪور توهان وٽ مهمان آهي، ٿر کان آيل مهمان پهلوان آهي. آئون توهان سان اپيل ڪريان ٿو ته ونيش ٺڪور کي دل کولي انعام ڏيو تاڪه هي پنهنجي علائقي ۾ وڃي ڳالهه ڪري ته ٺٽي ضلعي ۾ منهنجي مهمان نوازي ٿي ۽ نور شاهه جي پانڌيئڙن مون کي ڀانئيو. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته ونيش ٺڪور کي ضرور انعام سان نوازيو. احمد لاشاري بل ٿئي 5000 رپيا مقابلو انتهائي سخت ٿي. ۽ اسان جي پرين پياري ڀاء منهنجي ڀاء وڏي ڀاء شاهنواز پنهور. ۽ محترم جناب عبدالشڪور قمبراڻي صاحب وائيس چيئرمين ٻوهارا سائين گادي نشين انتهائي قابل احترام محترم سائين جميل شاهه کي. هار جو تحفو پارايو ۽ لنگين جو تحفو پارايو ته وڏي مهرباني قمبراڻي صاحب جون مولا سائين کيس سلامت رکي ۽ جيڪي خاصخيلي برادري پهتي ان کي ڀليڪار غلام لاڙڪائي خاصخيلي پهتان غلام لاکا ڀليڪار بادشاهه خاصخيلي ڏاڏا گلو ۽ هارون خاصخيلي سڀني کي welcome ڪريون ٿا. سڀنن کي ڀليڪار هٿ پئجي ويا. مقابلو انتهائي سخت آهي. هي پلانگ ۾ وڙهيو آهي خانوار. خانوار اسان جو پيء پيارو ڀاء ۽ مهمان آهي جيڪو گهوٽڪي کان پهتو آهي. جنهن جو مقابلو آهي پهلوان غلام نبي شيدي سان. غلام نبي شيدي غلام بلوچ کي ٻوڙي وڌو. مٿان پلانگ ڪري رهيو آهي پهلوان خانوار جنهن تي 5000 رپيا بل. آئون سائين سان اپيل ڪريان ٿو انور شاهه وڃ توکي سڀئي ونڊ ڏيندا. هلي وڃ بسم الله ڪري. جيلاني نعرو هڻي نه غم نه پريشاني جيئي جيلاني. هل. هر بجي مقابلو انتهائي سخت، پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خان نواز ٻئي بهترين پهلوان، ڏسون ته ڇا ٿو ٿئي، واه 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 ڪيا بات هي. حضرت غوث اعظم دستگير جو حسن ۽ اولاد سان گڏ موجود آهي، مولا سائين کين سلامت رکي، مقابلو انتهائي سخت، تمام بهترين مقابلو، پهلوان خان نواز ۽ پهلوان غلام نبي شيدي ٻئي بهترين پهلوان آهن، ڏسون ته ڇا ٿو ٿئي، پوري ڪري ڪنهن سان گرفت حاصل ڪئي آهي پهلوان غلام نبي شيدي پر اڃا تائين خان نواز چري به نٿو، مقابلو انتهائي سخت آهي، ٻئي پهلوان پوري ڪوشش ۾ آهن ته ڪير نه ڪير بسي، پر سوڀ الله جي هٿ ۾ آهي، سوڀ ستار جي هٿ ۾ آهي، وتعز من تشاء وتذل من تشاء، ڏسون ته ڇا ٿو ٿئي، پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خان نواز ٻئي بهترين پهلوان. واه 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 غلام نبي شيدي پوري طريقي سان گرفت حاصل ڪئي آهي پر اڃا به ڪوشش لڳي پئي آهي خان نواز کي ڇڏائڻ جي، مقابلو انتهائي سخت آهي، ٻئي بهترين پهلوان آهن، هنن جي ڪوشش آهي. واه واه هاڻي مونکي لڳي ٿو غلام نبي ڦسي ويو آهي پر مقابلو انتهائي سخت آهي، مقابلو انتهائي سخت. آئون ادا محمد جو بيحد ٿورائتو آهيان جنهن مون کي اجرڪ جو تحفو ۽ ادا منهنجي وڏي ڀاء ٽي نمبر جو بل، ٻئي نمبر جو بل، پهرين جو بل، 10,000 رپيا پهرين جوڙ تي، 7,000 رپيا ٻئي نمبر تي، 4,000 رپيا ٽئين نمبر تي، 2,000 رپيا امام سرندان، 3,000 چينل وارن، ابا هي ڇوڪرا هلو نه هلي وٺو ابا اڳيان ته اچو نه ملندا ڪونه. لڏو ۽ بالوشاهي. بالوشاهي لڏو. خان آواز غلام نبي شيدي جو پهرين جو جيڪو فائنل آ. تون ٿورو لغاري ڪپڙا وٺي. هل هل. سائين محمد شاهه جيلاني جيڪو گادي نشين آ اهو ملاکڙي ۾ موجود آ سائين وقار شاهه گادي نشين آ جيڪو ملاکڙي ۾ موجود آ اسان سائين جا ٿورائتا آهيون. سيد جون مهربانيون پيرن جون الله زندگي ڏي. لال شاهه چاچاڻي ساڪري کان ٿورو پريان لال شاهه جو ميلو سڀاڻ کان وٺي شروع سڀاڻ کان وٺي شروع. هٿ ٻڌي آيا ونيش ٺاڪر ٿر مزي وارا پهلوان دلچسپ پهلوان هاء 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 پوري پاڪستان ۾ مشهور هوشيار هوشيار انعام جو راء شيدي کي جي تمام ڀلي مل ماري ٿر واري کي هيڏا دادل شيدي ۽ انهي اوهان جي آخري مل 7000 رپيا بل کڻي ويو دادلو شيدي ۽ 4000 رپيا جو مقابلو نصرالله شيدي جو. توکي گيٽي پئي ماري نه. ڀلي هڪڙي لئي غلط هوندي نه ماڻهو بس. ماڻهو ئي ڪونه پيو.